گم تھی کوئی گمنام گمان چھڑیندا ہے، روہی ٻیلے ٻنی کون دمان چھڑیندا ہے۔ کوئی مجبوریاں ہوندن تہوں تاں ٹر پوندن، ایویں اپݨا کون مکان چھڑیندا ہے۔ مہربانی۔ پیو جھئیں رخصتی کون کریندے دنیا تیں، دھیریں دے سر رکھ قرآن چھڑیندا ہے۔ ہن اعتبار جو سئیں کوں مولا پاک اتیں، ایویں کہیں دی کون امان چھڑیندا ہے۔ کہیں دے مر ونڄݨ تے مونجھا نہ تھی فہدا، جیڑھا امدے انت جہان چھڑیندا ہے۔ خط جو لکھدا ہا چھیکڑی پہلے، اتلو آندی ہئی ڈاک وی پہلے۔ اے تاں میکوں وی علم ہے جانی، کتنا کملا ہی آکھسی پہلے۔ میں تاں ترجیح ݙینداں روزی کوں، میں کیں تھیندی نی دلبری پہلے۔ ماس کھاویں توں مونجھ چھیکڑ تیں، آ میݙے لہو کوں پی پہلے۔ پچھیں بھانویں فرشتہ سݙواویں، یار بݨ ونڄ توں آدمی پہلے۔